Alors toujours avec quelques extraits du roman de Mohamed Khayaddin, Il était une fois un vieux couple heureux, et le chapitre 5. La première maison de béton apparut près du cimetière au lendemain de l'indépendance. Donc أول دار بالسيما وداكشي يعني الأرض اللي ديال الاستقلال. Voilà. Donc غادي ندوز عليها. Donc, des pompes à eau arrivèrent en même temps. Je suis à la page 40. Donc, on entendait partout leur pétrade. Les femmes ne s'épuisaient plus à tirer l'eau du puits. D'accord? Etc. Les postes de radio inexistants jusque-là, cacophonaires la nuit, les postes radio. Le vieux couple assista sans tristesse à ces événements insidieux qui allaient transformer de fond en comble le paysage. Bien sûr, دخول هاد المظاهر ديال العصرنة والتحديث bien sûr غادي يغير bien sûr le paysage والصورة وهاد اللوحة اللي كانت من قبل ديال هاد القرية الهادئة ديال بوشعيب ومراته. Bouchaib ne se plaignait même pas de l'intempestive intrusion des radios car ceux qui ont possédé habitaient loin de chez lui. Donc بوشعيب ما تشكاش بزاف لان كاع الناس اللي كانوا عندهم لي راديو هو كان شويه الدار ديالو كانت شويه بعيده منعزله عليهم دونك ما كانش كيوصل ليه الصداع ديال لي راديو. Son havre était resté aussi calme qu'auparavant. Donc بقى ديك الدويره ديالو ديك الملجأ ديالو بقى بعيد على هاد الصداعات كامله. En fait rien ne le gênait de ce qui venait du nord bien qu'il continuât à se rendre au souk à Dodan alors que des bus faisaient la navette. Oui, donc يعني ما كانش هو كيتقلق بزاف من داكشي اللي كيجي من الشمال وبقى كيستمر لحد الان كيمشي فوق الدرب الاحمر ديالو للسوق واخا كانوا بانوا لي بوس. داكار اشنو كيقول هنايا je suis le gardien de la tradition انا حارس يعني التقاليد الا بغينا نقولوا disait-il quand on abordait ce sujet en sa présence. Et il ajoutait aussitôt tout évolue sauf les mentalités. يعني المشكل ان كل شيء غادي كيتقدم إلا العقليات. D'accord? L'ennuyeux, c'est qu'elles ont plutôt tendance à empirer. قال له المشكل هو أن العقليات في عوض تقدم بحال الأشياء يعني الملموسة والمحسوسة والمادية العقليات غادا وكترجع اللور بحال هذاك الشيء اللي قلنا قبيله. Il n'était d'ailleurs pas le seul à se rendre au souk à Dodan en suivant les lacets sinueux du chemin muletier à travers la montagne au lieu de la route qui empruntait le cours de la vallée 2 fois plus long que ce parcours ancestral. Donc كان كيفضل انه يمشي في ديك الطريق اللي فيها غير لي تراس ديال الرجلين ديال الحمير ديالو. داكور وهي كانت بحال شي راكورسي في عوض ما يمشي في الطريق اللي غيمشي منها لو بوس وهذيك الطريق اللي كيمشي منها البهيمه ديالو يعني كتقتصر عليه الطريق 2 مرات من الاخرى. داكور فوالا. Voilà, et je passe au chapitre 6. Des années passèrent donc ainsi, apportant chacune plusieurs changements. Cependant, les familles continuaient à cultiver la terre, à entretenir les arbres, à battre le blé ou l'orge honnête. Donc, السنوات بقات كدوز كتمر ومع ذلك الناس بقاو يعني كيحافظوا على كيحرثوا الأرض كيزرعوها كيزرعوا الأشجار كيهتموا بها كيدرسوا الحبوب etc. Elles avaient encore des ânes, des mules et des vaches. La pluie était au rendez-vous. كانت دائما الشتاء كتجي في الموعد ديالها. La sécheresse et la désertification n'étaient pas encore signalées. كان مازال ما جاتش يعني الاوقات ديال الجفاف والتصحر. La désertification هو التصحر. D'accord? Voilà. Les grandes calamités qui faisaient peur aux gens du Sahel et aux Présariens étaient encore loin. يعني هاد الكوارث الطبيعية اللي كانت كتخلع الناس ديال الصحراء وداكشي كانت مازال ما وقعتش في ديك المنطقة هذه. En revanche, on s'y approvisionnait en produits essentiels comme le pétrole, l'empaon, le carbure, le calcium, le thé vert. Seul le vieux
n'en achetez pas. Le sucre, le sel, la viande, les dattes et d'autres produits inexistants au village tels que le tabac, le henna, les ustensiles manufacturés, etc. Et même lorsqu'une boutique s'ouvrit au village tout près d'un sanctuaire vénéré et tout à côté de la seule madrasa de la région, même alors on allait encore au souk car c'était là qu'affluaient les marchandises innombrables et variées qui venaient du nord. Donc واخا جات يعني حلوا بعض الحوانت وكتجي بعض السلع وداكشي، ولكن مع ذلك مازال حافظوا الناس على ديك العاده انهم كيمشيو للسوق، لان نهار السوق كتكون السلعه بوفره وبكثره اللي كتجي من الشمال. On avait le choix et l'on marchandait fermement. يعني الانسان كيكون عنده اختيار اكثر وكيتشطر شويه مارشانديه ملي كيتشطر الانسان في الثمن. Faisant parfois tomber le prix d'une chose de moitié. يعني الانسان بالمره كيطيح النص في الثمن. Ce qui plaisait même aux marchands qui méprisaient visiblement ceux qui payaient sans discussion préalable. يعني كاين بعض البياعه اللي ما كيحملوش بنادم اللي ما كيتشطرش معاهم. Au souk, on pouvait aussi se faire une djellaba, une gondola et des souliers sur mesure. يعني ممكن في السوق تمشي ويفسطوا لك تما ويخيطوا لك جلابه ولا قندوره ولا صباط يعني sur mesure. Bref, ce grand marché hebdomadaire avait toujours été indispensable à l'équilibre économique de la région. يعني السوق الأسبوعي دائما وباقي لحد الآن باقي لحد الآن في مجموعة المناطق السوق الأسبوعي ضروري للتوازن الاقتصادي ديال بعض المناطق وبعض القرى. Aussi venait-on de loin pour évacuer à ses affaires. يعني كيجيو له منين ولاين الناس باش يحضروا لهذاك السوق الأسبوعي. Au village, une petite minoterie commença de fonctionner. Les femmes qui jusque-là moulaient l'orge chez elles ne tardèrent pas à prendre l'habitude d'y aller. Alors في القريه فتحت المطحنه، لا مينوتري هي المطحنه اللي كطحن الحبوب، وبداو العيالات كيمشيو يطحنوا الشعير ديالهم والزرع ديالهم تما. Seule la vieille épouse de Bouchaïb continuait de moudre ses céréales à la maison. من غير مرات بوشعيب هي اللي بقات كطحن مودغه، بدات كطحن يعني الحبوب ديالها في الدار. Elle trouvait, disait-elle, plus de goût à la farine qu'elle produisait elle-même. يعني كتبان ليها بان يعني الطحين اللي كطحنوا بيديها عنده مذاق احسن. Mais tu te fatigues, objectait le vieux. قال ولكن كتعيي راسك كيقول لها بوشعيب. Oh non, ça me maintient en forme. قالت له باش راني تبقى في صحة جيدة. Au contraire, regarde donc les autres. قالت له شوف العيالات الاخرين. Elles vieillissent plus vite que moi parce qu'elles ont de moins en moins à faire. شوفي قالت له شوف العيالات الاخرين كيفاش بداو دغيا كيشرفوا حيت ما بقاوش كيخدموا الشقه بزاف زعما. يعني ديك الرياضه هذيك. Et quand elles s'installent chez leur mari en ville, elles restent enfermées, grossissent à force d'inactivité et de mangeailles graisseuses. وحيت بزاف ديال القرويات مشاو لان رجالاتهم كانوا هاجروا للمدينه وفتحوا حوان تما، وهذا مني مشاو تبعوهم للمدينه يعني كيبقاو غير جالسين في الدار شادين عليهم، وهذا كيفاش انهم حتى هما يعني تزادوا في الوزن وطبزوا. grossissent يعني غلاضوا à force d'inactivité من قلة الحركة et de manger وكثرة الماكلة graisseuse الماكلة المدمة et elle tombe malade ومن بعد كيمرضوا. Je plains ces époux qui se ruinent à payer des médecins et des médicaments. قالت له انا كنتاسف على هاد الرجال اللي كيوليو كيضيعوا فلوسهم غير مع الاطباء والدوايات. Que ne les ont-ils donc pas laissés tranquilles ici? كون غير يخليو هاد الرجال عيالاتهم هنايا. Chacun a son point de vue. بوشعيب قال ليها وكل واحد ورأيه. Le tien n'est pas dénué de sens. قال له رأيك حتى هو يعني عنده معنى. Mais ces femmes se vantent de vivre mieux en ville qu'ici. قال لها ولكن هاد العيالات يعني كيفتخروا بانهم كيعيشوا في المدينه احسن من هنا القريه. لابا اي بورت دو لور. قال لها تما كيلبسوا الذهب يعني المجوهرات ديال الذهب والحلي. ناتو با فيو qu'elle ressemble à des bijouteries ambulantes. قال لها ما انتبهتيش ما رديتيش البال كيفاش انهم كيشبهوا بحال شي حوانت ديال الذهب متنقله. يعني حتى المهم ملي كيجيو للقريه كيلبسوا كاع ديك الذهب اللي عندهم الشرات ولا هذا كله كيلبسوه. Si un voleur les dépouillait, ce serait un homme riche. إلا طاف بهم شي شفار غادي يولي لاباس عليه. Tout ça c'est du tape à l'œil, dit la vieille. قالت له هادشي كله غير باش يثيروا الانتباه. Du tape à l'œil, c'est de l'or. يعني sonnant et trébuchant. قالت له زعما قالت c'est du tape à l'œil ما باش يثيروا الانتباه يعني ماشي ذهب ديال بصح.
قال لها بوشعيب دي تابان، قال لها لا داك راه الذهب الحقيقي. جو تو ريبيت كو سي بارفوني بورت سور ال دو فري فورتون. قال لها هادوك الوصوليات راه لابسين الذهب الحقيقي، راه هازين راهم لابسين ثروه. اتي توا ان سول بيجو اون نور. قال لها وانتيا عندك خاتم ولا شي غير حاجه وحده ديال الذهب؟ جاوباتو لا فيي نون. اي بيان tu vois la différence. هي تقول له لا فيي نون جو نو فوا با. قالت له لا ما شفتش. جو سوي ميو انسي، انا هكا احسن. pourquoi m'exhiber comme une moins que rien؟ علاش انا غادي نمشي نعرض راسي بحال شي وحده اللي ما كتسوى والو؟ C'est de la vanité, c'est de l'ostentation, que sais-je. Je n'ai jamais eu que des bijoux en argent pur. أنا عمري ما كان عندي غير مجوهرات ديال النقرة الحرة. l'argent هنا كما قلت لكم من قبل هو النقرة. c'est noble et c'est berbère. النقرة نبيلة ويعني et c'est berbère وشلحة. d'ailleurs j'ai des pièces rares qui valent plus cher qu'un bijou en or tout neuf. D'accord? Mes parures ont une histoire, tandis que ce que portent ces parvenus, comme tu dis, n'en a aucune. قالت له mes parures هذوك القلائد اللي عندي ديال الشلوحه عندهم اون هيستوار، عندهم تاريخ. داكا. اما داك الذهب اللي كيلبسوا دوك الوصوليات كما كتسميهم انت ما عندهم حتى شي حاجه. اس فغي بصح اي ولا لا؟ قال لها سا فعلا comme je l'ai toujours dit nous sommes les garants de la tradition. قال لها كما كنقولها لك دائما حنايا الضامنين ديال التقاليد وديال التاريخ ديالنا. مي في بيان سور سي بيس دارجون. قال لها حديهم مزيان هاد القطع ديال النقره اللي عندك. il y a des trafiquants d'objets rares partout. تو كيت لو بيي كما كنا قلناها من قبل، كيفاش ان كاينين التجار اللي كيستغلوا يعني الاميه ديال العيالات وديال هذا وكيمشيو لعندهم وكيشريو من عندهم داكشي ولا كيبدلوه معاهم وكيبيعوا داكشي للخارج. فوالا دونك هذا النص كنت قريته معكم. page 44 et 45 كنت قريته معكم. alors là-dessus donc من مور ما قراو على هذا الشيء، هذا الحولي وهذا القطع الأثرية والقطع ديال الخشب وكلها اللي كتحمل تاريخ وكتحمل يعني العبق ديال ديك المنطقة وكل شيء. يعني كيفاش ان بعض التجار يعني وبعض يعني كيفاش انهم كيستغلوا كما قلنا الجهل ديال دوك الناس وكيشريو من عندهم داكشي وكيمشيو يبيعوه يعني في الخارج. وهذا يعني هذه مساله مطروحه بقوه في هاد الناس. là-dessus page 45 en bas on passait à autre chose. le vieux couple assistait au changement rapide sans en prendre ombrage. cela ne l'intéressait pas apparemment. d'autres maudissaient cet temps nouveau, cette jeunesse dépravée qui n'allait pas plus à la mosquée et qui osait s'affranchir des vieux interdits en introduisant. Oui, donc le modernisme, العصرنة والتحديث غادي في القرية. d'accord. d'autres maudissaient c'est ton nouveau. بزاف د الناس كانوا كيلعنوا هاد الازمنه الجديده. داكور. وكانوا كيلعنوا معاها هاد الشباب اللي جايين دابا. داكور. حتى دابا كندوي على القريه تما على هاد الشباب ديبرافي المنحرف كي نالي بلو على موسكي اللي مابقاش كيمشي للجامع اي كي اوزي سافرانشير دي فيو انتردي واللي تجرأ وتحرر من المحرمات لي فيو انتردي الممنوعات en introduisant l'alcool et autres produits prohibés dans le village. واللي تجرأ وتحرر من الممنوعات بإدخال الخمر وبإدخال يعني بعض المواد الممنوعة إلى القرية يعني الحشيش وداكشي. en plein été un vieux bonhomme avait remonté d'un puits une caisse de bière. هنا غادي توقع واحد لانيكدوت، واحد القصه يعني مضحكه كيفاش ان في الصيف واحد الراجل مسكين كبير في السن طلع من واحد البير صندوق ديال لا بيار كرويون كو سيتي دو لا ليموناد. هو سحب له غير المناضه، شرب الاولى شرب الثانيه شرب الثالثه مسكين ومشى يصلي على نيته. D'accord. À son habitude, il se rendit à la mosquée pour la prière. Je suis à la page 46. Mais là, il fit scandale. تما بدا كيغوات وبدا كيسب الدين وبدا كيسب الإمام وبدا كيسب الأولياء وكل شيء.
بلو تار اون ديكوفري لا ريزون، ما عرفوش شنو مالو شنو اللي مالو، حتى من بعد عاد عرفوا شنو وقع لهم، كيسحب له غير شي مس من الشيطان ولا السيد حماق، ولا من بعد عاد عرفوا بان